بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وبه نستعين على أمور الدنيا والدين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. حواس أردا خورا داوي تكن جنة قدن جنة خشم الرميتي في خناولي خمن قدولا أكثم ما تاسا خينيا ميتا كيردي بيه سلامتا ردا خورا داوي بكاتو سلامتا حواسا خنا بكاتو تريد بكاتو. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. نجمع جنتون. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. أما اللي نجمع جنتون. السلام عليكم ورحمة الله وبركاته. إيه ما شاء الله. حواسه هي أنا الرجل أسرع اللي دبتشون بربانة شيكن كن يهدو تجرا درسوتا كن يهدو تجرا سني جاغرون يا أمنان وان أوكي. حواسه هي ونني سنداو ماذا تبدني خيسما الدائف نقبيسنيت ورا هلان ثاني أجايبا ورا دعوان ثاني أجايبا بيومتين يتناوها إلجساني النازني بالنازني تتبتني اندلم أو كان جانا كما جينا أبليسو. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. سريف دبليان كي يأكلين سننجي أوغاني رياس الرعواء سنيدة برطان سجمتا تكبيرتا جلافسنا وغن منه اللافة جيتي ومنه سنويسان تفتي وفتيسة جيبياتي. الله أكبر جاء شيطان بقيتا له الله أكبر. मैं शैतानी जाऊँगा लड़ाई जाते तो गुरते आवे उड़े दे दिया. अल्लाह अकबर الله أكبر मैं मर्जी का नाबो. अल्लाह अकबर الله أكبر मैं शिरकी विशक्की नावा तो अल्लाह अकबर الله أكبر मैं वली दीन कुहुता हूँ कियावा तो अल्लाह अकबर. الله أكبر. माशाअल्लाह माशाअल्लाह माशाअल्लाह. एक हवा सहेन्या दीन ला रखूं अकहानाती तो دين كينيا نمو ولتمدا دين كينيا خبان دديمو دين كينيا أديبه ديرة تجيما دين كينيا جندها إذا ديمه قسم ما نما ينجار دين كينيا جندها إذا مقعد ديمه تقطع نما ينجارس دين كينيا مال برباد حواس أنا بوتو ديمه زورا برباد إذن يقولته إيه وام مقعد ديمه كيبلا إنجيل نتاتي انتات وني مقعد نتاتي انتات انتات ما شاء الله. صليب إن شاء الله يا رب أبوزاتي أول ما نسيجت ورباجا. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. ما شاء الله.